قال امير ساري قلبي والحشا اليوم لهب، من قفا ناس ظني فيهم اليوم قد خاب. الوفي سار في هذا الزمان شخص عايب، والحياة هكذا مغلوب يا أخوك وغلاب. كلمات شبل قارن، أمير محمد علي القارني، أداء طلال القاضي. قال أمير صار قلبي والحشا اليوم لهب، قال أمير صار قلبي والحشا اليوم لهب، من قفا ناس ظني فيهم اليوم قد خاب. الوفي سار في هذا الزمن شخص عايب، والحياة هكذا مغلوب يا أخوك وغلب. وقتنا ذي يبين كل صالح وخارب، قد عرفنا الوافي واللي مغربل وكذاب. ذا كلامي لمن قد عاب والقول صايب، وفلن يفهم اللي قلت يعرف للأسباب. قد مشينا مع سم الحنش والعقارب، قدر الأصحاب شاربة سم من بين الأكواب. من حسبناه راس المال واغلى القرايب، بس يا للأسف ظني وجملي بهم خاب. لا قطع فيهم المعروف ولا الجمل عاجب، والمشاكل أتتنا والعلل بتفها أسباب. من حسبناه موجب قد تحول لسالب، صرت محتار أفسر كيف هذا التقلب. قلت ما بش أسد في غابته قط حانب، ما يبالي بغادر وغد ولا من أحدها. عاشر سهم مقنف فوق الأنذال راكب، من يفكر يذله قل له اطلع مع الباب. والذي قد نوى بالغدر أول يحاسب، لقد وقدها أول يربي لها شناب. عشت شامخ ومتحدي لكل المصاعب، قارني من قبايل معتليين الارتاب. الوفي نوفي له نعمل معه كل واجب، طبعا الجود للصاحب وحتى للأغراب، طبعا الجود للصاحب وحتى للأغراب، طبعا الجود للصاحب وحتى للأغراب.